Bonjour à toutes et à tous mes amis, je suis ravie enchantée d'être avec vous aujourd'hui et on va préparer une recette italienne tiramisu revisitée cuisine mêlée. Les ingrédients pour la recette, alors il me faut 300 g de biscuits, du café, les œufs j'ai pris 4, vanille liquide, pincée de sel, 40 g de sucre et à peu près 30 g des amandes. Et ce n'est pas une obligation. Et après, pour décorer notre tiramisu, j'ai pris crème liquide, crème chantilly, même mesure, et un peu de fraises, c'est pas aussi obligation, et des chocolats blancs et poudre cacao. Vous pouvez utiliser chocolat si vous souhaitez. On va commencer notre recette mes amis. مرحبا بكم اصحابي وحبايبي في كوجينة مالية. اليوم باش نحضروا تيراميسو ريسيت طليانيه وغني على التعريف. الريسيت هذه بالبيض، يخدموها بالبيض، وفما شكون ما يحبش البيض يخدمها بالكريم شانتي، وديجا خدمتها في الشين نتاعي موجوده الريسيت. اليوم باش نحضروها بالبيض. يلزمني البلاتو، يلزمني انا خديت 300 غرام بسكويت وخديت البيض 4 كعبات بيض والقهوه الطايبه، وعندنا السكر تحبوا ما تقلوا من السكر، ما تخليتش حاجه كثيره، وعندنا الفاني وشويه كباسي تاع ملح ولوز مرحي. هذايا راهو اللوز ماهوش حاجه ضروريه يعني في الرسيت الحقانيه. وانا زدت باش نزين الجاتون التيراميسو نتاعي، خديت الشوكولا بلان وخديت الكريم ليكيد وكريم شانتي ونفس المزور، تاخذوا نفس المزور، والفريز، وخديت بودر كاكاو. وإذا كان تحبوا تعملوا الشوكولا تبعوني تشوفوا الروسيت سهله برشا الحقيقه، ما طلبش وقت كبير. نحو منها الزينه هذه، روسيت سهله برشا اي واحد ينجم يحضرها. تبعوني تشوفوا كيفاش نحضروها وتجيكم مزيانه الروسيت. On va séparer le blanc et le jaune tout d'abord. نحطوا البيض نقسموه على زوز، الابيض وحده والاصفر وحده قبل كل شيء. بعد ما قسمنا البيض ناخذ الشوكولا البلان، ناخذ الشوكولاته نتاعتنا ونذوبوها. On va fondre notre chocolat avec un peu de crème. On va le mettre au micro-ondes ولا تحطوها على الماء وتذوب في عقلها. ناخذ الكريم ليكيد ونذوبها. On va fondre tout d'abord le chocolat et après on va voir la suite. الشوكولا تاعنا ذابت كما تشوفوا، ذوبوها بالكدا وبيان فondre. Donc c'est le bol il est chaud. وين تبرد تحطوها في الفريجيدير. Une fois qu'elle est froide, vous le mettez au frigidaire en attendant qu'on prépare notre tiramisu. J'ajoute qu'est-ce qu'il me reste de la crème. Voilà, on va le mettre au frigidaire. J'attends 5 minutes et je le mets au frigidaire et après on va voir la suite. استنوها شويه تبرد ونشوفوا البول سيبرد نحطوه في الفريجيدير. نبداو توا الروسيت نتاعتنا. بسم الله. ناخذوا البلان دœuf، on prend le blanc d'œuf mes amis ونركضوه بالركاده نتاعتنا سهله برشا. Une fois que j'ai bien mélangé, je prends le sucre, la moitié, pincée de sel, et je mets qu'est-ce que j'ai préparé كيما تشوفوا. حلت بالطريقه دي. ناخذ توا عاد بول اكبر باش نخدم فيه بعقلي. نحضر بالطريقه دي باش ما نغلطوش نحط السكر. نجموا نغلطوا نحط السكر اكثر ولا اقل، ديما تخدموا بالطريقه هذه. فوالا et on va commencer.
كيما تشوفوا البيض نتاعنا تركب بالكدا بالكدا. فوالا مسميه. On va le mettre au frigidaire en attendant. Et j'amène le chocolat blanc et on va travailler le chocolat blanc pareil. ناخذ تاو البودر de chantilly. Je le mélange avec le chocolat blanc. خلطوا بالكدا قبل ما تبدو ترفضوا. وناخذ الباتور نتاعي انوفو. كيما تشوفوا الشوكولا نتاعنا ركبت بالكدا. جو برون اون بوش لكن ما توفر عندكم سينو تعبوا بيديكم. ناخذ توا هذه كل الزينه. Je prends maintenant des petits moules et poche là que j'ai préparé. C'est plus facile. Sinon vous le remplissez avec la cuillère. تحبوا بالكويير نتاعك بالمغرفه. إذا كان مش متوفرة وكل شيء هذايا نجموا تتصرفوا بطريقة أخرى. شنو البوش نستعملوه حتى باش نخدموا بنظافة وكهو. ناخذ الشوكولا نتاعي نبدأ نعبيهم، مش نحطوهم في الكونجيلاتور. On va le mettre au congélateur après, juste pour décorer. Une fois c'est rempli, je le mets au congélateur. نحطوهم تو في الكونجيلاتور باش يبردونا باش نزينوا بهم بعد. Maintenant, on va préparer le jaune d'œuf. Je prends un peu de vanille. مش حاجة كبيرة، l'équivalent d'une cuillère café. نحط القالي من السكر. Je mets qu'est-ce qu'il me reste de sucre. Et pareil. كيما تشوفوا البلان جون ديف صاي تخدم بالكدا، راهو تخدم بالميكسر كاينو طيبتوه، معناها ما تخموش اللي هي اعظم بيض معناها مش طيب. برشا ناس ما يحبوش يحضروا بالطريقه هذه خاطر يتخيلوا اللي هم ياكلوا في البيض ني، وهي لا، راهو بالعكس. Maintenant je prends le blanc d'œuf et j'ajoute doucement le jaune. كيما تشوفوا تخلطوا الطريقه هذه. الشيء هكا على عينكم طاب بالكدا، يعني طاب بالكدا قصدي تركب بالكدا حتى اللي حسينا البيض ما عادش صاير. البيض كي تربطوه لازم في ساعه تحطوه في الفريجيدير باش ما تهبطلكمش. خلطوا بالطريقه هذه. توا باش نتعداو لاخر مرحله. وتوا باش نحضروا البلاطو. جو بريباري مون بلاطو دي بريفيرونس سو سورت دي بلاطو. حضر باش كيما باش نحطو كيما باش نقدمو باش ما تبداش عندي اشكاليه. نسكر البلاطو تاعي ونريق الامور قبل ما نبدا الجاتو التيراميسو نتاعي باش تبقاش مشكل. البلاطو تقرب حساب باش نجم يدخل لكم الفريجيدير من بعد. Légèrement, je le mets au café. Légèrement. À peine. Surtout ce sorte de boudoir. بسكوي هذا خاصة شوش ياسر à peine. فيسا فيسا. حتى نكمل الكل. Une fois que j'ai préparé, je mets mon mélange, la moitié.
Et le reste, je le mélange avec qu'est-ce qu'il me reste de blanc, le chocolat blanc. بقى لي من الشوكولا مش نخلطو بالبقيه هذيك ونزيد نعمل كوش الحراميه كيما تشوفوا. Je ne mets pas tout, je laisse un petit peu, et je le mélange avec le blanc, le chocolat blanc. Ma deuxième couche de biscuit, je ne mets pas de café. الكوش الثانية ما نحطش خاطر ديجا هي ليكيد والبسكوي هذايا ماهوش يابس، يعني النوعية نتاع البسكوي هذا ما نجمش نعطيكم المارك نتاعو كيما تشوفوه، يعني ما يستحقش باش نغطسوه في القهوة. نفس الحكاية حتى نكمل. Ma deuxième couche, comme je disais, il ne faut pas mettre de café avec ce sorte de biscuit. Parce qu'il y a beaucoup de sortes de biscuits. Voilà. Voilà. Jusqu'à ce que je termine. Une fois que j'ai terminé la deuxième couche, je prends qu'est-ce qui me reste et j'ajoute un peu de blanc de chocolat. De chocolat blanc, pardon. Voilà. ناخذ الشوكولا واللي فضل لي هذاك نخلطهم كدا نحطوا كل شيء اللوز نتاعنا. j'ajoute un peu des amandes au milieu. ماهوش ضروري اللوز، نجمو ما تحطوش. c'est pas une obligation de mettre des amandes. moi je mets parce que c'est plus bon. là je mélange encore une fois que ça liquide. نحاول نوزعها. هذيك علاش من غير ما تخبصوا في القهوه خاطر ديجا الميلانج نتاعنا ليكيد. نزيدوا شويه بسكويت خاطر البلاطو نتاعي رفع اكثر. vous pouvez ajouter des biscuits, c'est pas une obligation, ça dépend du plateau. alors ma dernière couche, pareil, je n'ai pas de café, on n'a pas besoin. et maintenant à la fin je mets qu'est-ce qui me reste. القالين الشوكولا هذيك مع الكريم شانتي. نحاول نوسعها بارتو. نحاول بالمغرفة ونبدأ نغسل الجاتو نتاعي. وهذه هي الروسيت. تنجموا بعد نورمالمون الروسيت هذه ونحطوا فوق منها اللوز ولا الشوكولا ولا اللي هو. انا بعد مش نذوب الشوكولا بلون ونحطها فوق منها ومن بعد نحطها في الفريجيدير ونزينوهم بعد مع بعضنا. نجموا نقدموها هكاكا تحطوا اللوز والكاكاو هذاك وسي بون. ننزل بالمغرفة باش يشرب البسكوي، يشرب الخليط الكل، ياخذ غرضه
faut appuyer de cette façon. بالكدا يعني بالكدا حتى يشرب bien. Voilà mes amis, la recette elle est finie presque, on le met au frigidaire et après vous ajoutez de cacao. Moi j'ajoute chocolat blanc, j'ai fondu chocolat blanc avec un peu de crème liquide et on va le mettre dessus. Si vous ne voulez pas le mettre, vous ne le mettez pas et c'est bon, la recette elle est bonne. Là j'ajoute, c'est moi que j'ajoute à la recette, chocolat blanc dessus. حطوا الشوكولا تاعي باش تبرد في الفريجيدير وماهيش اوبليجي زيت غير شنو الجاتو تاعكم يجيكم مزيان وبنين برشا تنجمو تتفادوها وما تحطوهاش. سما كاين كون استعملتو 300 غرام نتاع شوكولا بلون في الروسيت هذه تعطيه لقة ومزيان ويجيكم بنين برشا. سينو تحطوا كيما قلت لكم الزينه اللي تحبوا تزينوها وكاهو. حطوه تو في الفريجيدير يبرد ومن بعد نشوفوا البقيه. On va le mettre au frigidaire jusqu'à il est froid. Après on va le décorer ensemble. ناخذ توا كعبات الفريز نتاعي. Je prends mes fraises et je prends un peu de nappage. On va étaler pour la brillance, il n'y a rien d'autre. باش نزينوهم وكاهو باش تجيكم مزيانين بالناباج. ناخذ كعبة الفريز، ناخذ سكينة نقص، ما نقصهاش في الوسط. On va commencer à le couper petit bout au milieu comme ça des tranches sans le couper. من غير ما نقصها خلي الراس نتاعها. هو ناخذ كعب نتاع الفريز نتاعي باش تجينا محلولة كعبة الفريز بالطريقة هذه باش نزينو بها. واذا كان ما عندكمش النقاش تستعملوا العسل تسخنوه باش الجيست البريونس نتاع الغله وكهو راهو لا اكثر لا اقل. توا الكاكاو نتاعي خرجته من الفريجيدير. ناخذ الكاكاو ناخذ الشوكولا بلون شوي بشويه. مستحسن تبات de préférence vous le laissez longtemps au congélateur, mais moi vu que je termine ma vidéo alors je suis obligée. Et maintenant on va saupoudrer à nouveau avec le cacao.
Voilà mes amis, comme vous voyez, notre tiramisu il est prêt. J'espère que vous avez aimé ma façon de le préparer. N'hésitez pas à vous abonner et merci beaucoup et à bientôt. كما تشوفوا صحابي وحبايبي التيراميسو حضر التروسيت تحفونه برشا. طلب شويه وقت بركه باش نحطوها في الفريجيدير تبرد كوم يلفو. تنجموا تحضروها لافي معناها باش كذا عندكم ضياف خير باش تنجموا تقدموها وهي جامده خاطر تعرف الشوكولا ذوب فيسع. ان شاء الله عجبتكم الطريقه وان شاء الله تجربوها في دياركم. ما تنساوش تحطوا جيم اذا كان عجبتكم لي ريسيت اللوزيدي نتاعي. تبقاو على خير وان شاء الله نتقابلوا في روسيت من احسن. وتنجموا ما تحطوش زينه برشا خاطر الحقيقه عملتها عندي صغيرات جاييني يحبوا الزينه برشا ويحبوا لي كولور. تنجموا تخلوها كالشوكولا وكهو وتكون مزيانه اكثر وخير. انا عندي صغيرات الليله هذيك علاش زينتها بالطريقه هذه. ان شاء الله عجبتكم الطريقه وان شاء الله تجربوها في دياركم. ما تنساوش تحطوا جيم اذا كان عجبتكم الطريقه. بسلامه وان شاء الله نتقابلوا في روسيت من احسن وخير يا ربي. بسلامه.